वैसे तो पूरे पाकिस्तान में कोई ना कोई चीज़ मशहूर है, वैसे ही सूबा सिंध के डिस्ट्रिक्ट जैकबाबाद के तहसील गढ़ी के पकौड़े भी बहुत मशहूर हैं। गढ़ी के पकौड़ों के बारे में गढ़ी के लोगों ने कहा। ڳڙهي خيرو جا پڪوڙا جيڪي آهن تقريبن سنڌ ۾ اسان جي ۾ مشهور آهن ۽ ٻين ضلعن ۾ ٻين شهرن ۾ به توهان ويندؤ توهان کي پڪوڙا اهڙا لذيذ ذائقيدار نه ملدا ۽ هتان جا ڪاريگر جيڪي آهن اهڙا پڪوڙا اعليٰ قسم جا جيڪي ٺاهين ٿا پيا ڪڙڪ پڪوڙا يعني ذائقيدار ٽيسٽي پڪوڙا توهان ڀلي ٻئي هنڌ وڃي ڏسو اسان جي دعويٰ آهي ته ڳڙهي خيري جهڙا پڪوڙا توهان کي ٻئي هنڌ ڪٿي به نظر نه ايندا نه ملندا ئي سهي. ڳڙهي خير جا پڪوڙا هڪ هنڌ اها ڪڙڪ آن هتي بنا وتي صفا وي آء پي هوان ته شي هر کسي مان ڳڙهي خير جا پڪوڙا ڪٿي مان دوئي شهر وارو ته ڳڙهي خير جا پڪوڙا ڳڙهي خير جا پڪوڙا ۽ شمبوشا مشهور آن ڳڙهي جي. ڳڙهي خيرو ڪي لوگون ني ڪها ڪي هم دعوي ڪي ساٿ ڪهتي هين ڪي هماري شهر ڪي جيسي پڪوڙي ڪهين پي بي نهين هين. ڪيمرا ٽيم ڪي ساٿ نور جمالي وش نيوز ڳڙهي خيرو.